نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتحسبهم ايقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد۔ پارہ نمبر 15 سورہ کہف، رکوع نمبر 3، آیت نمبر 18، 19 اور 20۔ وَتَحْسَبُوهُمْ، اور تو خیال کرتے تھے انہیں، ایقاظاً، جاگتے ہوئے، وَهُمْ رُقُودٌ، حالانکہ